سلام و درود دوستان عزیز. باز هم برنامه می‌آموزیم از پیشنهادی شما و ما این نوبت آمدیم به دانشگاه دولتی آموزگاری به نام صدرالدین عینی تا اینکه هنری طراحی را آموزیم. میگویند طراحی یکی از هنرهای خاصه به حساب می‌رود، خاص زن‌ها است و آخر ندارد. یعنی هرچند که ما آن را خوبتر و بهتر آموزیم همانقدر کم است. حالا باشد ایستاده نزد آموزگاری که طول 9 سال در اینجا فعالیت کاری دارند، مرجان خالوه، و امروز باشد میخواهیم به امید یک نمود لباس زمانوی را دختر تیار کنیم و باور دارم که از این برنامه یک چیز خوب و نو آموخته میتوانید. دوستان بار دیگر سلام معلمه. امروز ما چی نمود لباس را به امید خواهیم دوخت؟ حاضر ما یک نمود پیراهنی یک لخ بریده راست را نشان میدهیم. یعنی این از قبیل همان پیراهن هایی است که امروز خیلی هم در مد است و جوانان بیشتر میپسندند. باید بگویم که طرز دوختنش نیست نسبت دیگر نمود لباس ها آسان تر است. خب و ما علاقه متا رو اینجا انتخاب کرده ایم برای اندازه گیری. عین حال به ما میآموزانند که کدام نمود اندازه ها لازم است برای دوختن پیراهن یک لخت. یعنی که درزی یک لخت دارد. برای اندازه‌گیری پیراهن یک لخت بریده ما اول از درازی قد سر میکنیم. تصمیم چینه‌گیری را گرفته درازی قد را چین میکنیم. درازی قد ما 6 سانتی متر میباشد. اصلا این گونه لباس ها استانداردی میباشد. برای همه با یک خیل میشد این اندازه. بعد درازی گردن دویم، درازی گردن را باید گیریم. درازی گردن ما 16 سانتی متر است. بعد میان میشد کشادی میان 85. یعنی این لباس هرچی بیشتر باید کشاد باشد. هرچی بیشتر کشاد باشد همون قدر شینه می ایستد. از همه آخر که شد درازی آستین میشد. درازی آستین ما با گردن پیوست شدگی از گردن سر میکنیم. کشادی گیردی گردن ممکن چنگ کرده مثال 23 که باشد همون خیل گرفته از کتف تا آستین شاید از روی خواهش میزاد، شاید از روی آن متایی که پیشنهاد میشود میبینیم چقدر که هم متای آوردگیشان مثال هم متای بودگی مثال چقدر که باشد آستین دراز میخواهند آستین کوتاه میخواهند همون را ما از روی همو مزاج خواهش مزاج ما تیار میکنیم. این آخران اندازه که امروز به ما لازم است. خب تشکر میدم. بعدی که ما اندازه گیری کردیم ما متا رو گرفته و با این نمود لباس اصلا کل متاها موافق است. هر آن چیزی که ما داریم، هر آن متایی که ما میخواهیم میتوانیم استفاده کنیم و به هر آن طرزی که میخواهیم. مثلا انا این گونه متا، انا این گونه نمودی متا هرگز از مد نمیرود و به هر طرز ما این گونه متا را دیدنمون ممکن است همچون لباس آماده میکنند. با 4 قبط تقسیم میکنیم. از طرف چپ همه وقت از طرف چپ متا ما باید خط کرده ته کرده 4 قبط کرده مونه. و سبب از طرف داخلی متا ته کردن نمونده ما برای آن که از بالا به چپ ته میکنیم وقتی که ما صابونچه بور یا این که میکشیم اندازه گیری میکنیم که در متا که ما کشیدیم همون وقت متای درونی قبط راست چرکینتر نشود، افلاس نشود. فهمو و ما عینی ها که به 4 قسم تقسیم کردیم متا را و طرفی مثلا کشادی متا و بیرون باید باشد. در طرف آستین برون. بعد ما اندازه را گرفته تقسیم میکنیم. بچند؟ حاضر اول درازی قد گفتیم درازی قد چین میکنیم. مثال 60 که باشد ما 5 سانتی متر همه وقت حقی درس خوش ایلوه میکنیم. 5 سانتی متر 65 میشه. از دو طرف
хатҳоро пайваст кардем. Васигии гардани мо мисол бошад 20 сантиметр, ба ду тақсим ки кардем мешад 10 ки бошад 1 сантиметр кам. Бале, вақте ки аз ду тарафаш дарз омад, боз дар натиҷа ҳосил мешавад 20. баъд 3 сантиметр қисми қафоро мегирем. Ҳама вақт қафои гардан 3 сантиметр стандарт бояд фурорем. ва чуқури гардан 16. Чуқури гардан 16 мебошад. Чуқури гарданмон 16 ки бошад, мо ягон сантиметр илова намекунем. 16 ки бошад 16 меистад. вақте ки мо ҳам аз гардан аз китф гӯем дарз мегузорем ва ҳам аз поён як қабат қат мекунем. худаш вақте ки мо як қабат меза ҳамин худаша мегирад 16 мешад. ва инҷо напурсидем ки оё мудаввар яъне кулула мехоҳанд ё секунҷа ҳар он намуде ки худи мизоҷ хоҳад. Не ки ба фикри ман и фасоне ки ҳозир мо тайёр кардем гирдак мудаввар хубтар аст. акнун баъди он ки мо дарозии гарданро гирифтем, ба мо дарозии остин даркор аст. дарозии остини мо ҳаст тақрибан гирифтем. акнун чен мекунем? Мисол 35 ки буд, ҳами 3 сантиметр 38, 3 сантиметр ҳаққи иловаи мо даркор аст, 38 сантиметр мешад. аз боло 3 сантиметр поён мефурорем. поён мефурорем 3 сантиметри китф мешад. то ин ки шинам истад, китф мо камтар поёнтар мефурорем. баъди вай мо баландии гирди миёнро чен мекунем. баландии гирди миён ки бошад, мо чӣ хел меёбем? аввал дарозии миёна мегирем, баъд баландӣ мешад. дарозии миёни мо ки мешад 38, якта ҳаққи дарз илова мекунем, мешад 39. 39 ки шуд, баъд гирди миёна ба 4 тақсим мекунем. 85 ки бошад, ба 4 тақсим мекунем. 85 мешад 85, 21, 22. 22 бам 3 сантиметр мо илова мекунем. мешад 25. мешад. ва се нуқтаро бояд пайваст кунем. пайваст барои пайваст кардан мо аввал кушодии остина чен мекунем. албатта ин матои ин намуди либоси мо як лухт ки ҳаст, остинҳояш низ васеътар бояд бошад. васеътар ки бояд бошад, мо 17 сантиметр мегирем. 17 сантиметр ки гирифтем, мо ба хатҳои кашидаамон пайваст мекунем. пайваст ки кардем, аз қисми поён бояд 3 сантиметр мо бардорем ки ҳамду тарафи дарзи мо бояд овезон набошад. пас аз оне ки мо хатҳоро тасвир кардем, яъне андозаҳо муайян шуд дар рӯи мато, мо мебурем, яъне қисмати буридан фаро мерасад. акнун барои буридан аввал пеш аз буридан мо аввал қисми пушта мебурем. мо барои чӣ 4 қабат кардем, як бора пушта қатӣ пора мекунем. вақте ки мо қисми пушта ки буридем гирифтем, 2 қабат шуд, қисми пеша баъд аз он пешака мебурем мегирем. ва ба ин хато ҳаргиз мо набояд роҳ диҳем, яъне қисмати пешро мо 4 қабат бурида наметавонем. метавонед ки аз хат ҳам камтар ним сантиметр берун зиёдтар бурем. барои ҳаққи дарз ҳам гузоштаем, ҳам чӣ хел ки меган ку вақте ки мато як бор бур, барои ҳамин маҳсулоти тайёршудаи калона майда кардан метавонем, не ки майдара калон кардан наметавонем. албатта ҳар навомӯзон ки ҳаққи дарзашон зиёдтар аст, бояд ки ҳатман зиёдатӣ буранд.
الان محصول دستانی که امروز ما در این صنفخانه میبینیم یعنی صنفخانه طراحی محصول دستی خود دانشجویان است شاید همه محصول دستی دانشجویان خودشون میدوزن و خودشون و دوام چند سال این هنر را میآموزند دانشجویان؟ در دوام طول 4 سال دانشجویان ما میخونن هنری طراحی رو می‌آموزند و در هنری طراحی گمان میکنم یک چند بخش ها را در بر گرفته است زیرا برای طراح شدن اینجا نه تنها بریدن بلکه اندازه گیری نمودن و دوختن پیش از همه تصویری لباس ها در روی ورق همه این چیزها را می‌آموزند همه اینا رو می‌آموزند ولی در دوام 4 سال کدام نمودی لباس ها را میتوانند آموزند؟ بسیارتر دخترای ما مثال لباس‌های ملی لباس‌های اروپایی می‌دوزند مثال چکن می‌دوزند هست گلدوزی می‌کنند زردوزی می‌کنند پس از آنه که ما این قسمت ها رو جدا کردیم پاره کردیم گرفتیم اکنون ما با دوختن شروع می‌کنیم و برای دوختن نیز اینجا تمامی شرایط هست عین حال ما سر ماشین درزدوزی میشینیم و برای دوختن متای پاره کرده شروع میکنیم باید دو قسمت رو به هم دیگر چسبانیم چرا ما در اول گفتیم که این نمودی پیراهنی یک لخت یعنی دوخت یک لخت به حساب می رود زیرا که تنها یک درز دارد و این را باشد عین حال ما به شما دوستان عزیز نشان میدهیم یک سانتیمتر با ما باید کتف‌ها را دوزیم یعنی حق درز ما 1 سانتیمتر است برای سخت ایستادن ما باید اول آخری متا رو سخت‌تر دوزیم که نکنه مستحکم شود کتف‌ها اول پیوست شد اکنون باید ما چیکار کنیم باید ما گردن درازی گردن را کشادی گردنی همین متا را باید ما کارکرد کنیم بله و طرز کارکرد کردن گوناگون است امروز ما یک نمودش را به بیننده نشان میدیم اول برای ما انا این گونه تسمه لازم است تسمه را گرفته عموما این تسمه ها وسیگی گوناگون دارند رنگ های گوناگون دارند هر کس وابسته از ذوقش میتواند استفاده برد بعد موافق متاش نسبت دیگر نمودی کارها بیم تکنیک ها پیوست نمودن تسمه به متا آسان تر است زیرا که تیزتر ما کار را میتوانیم به انجام رسانیم بله؟ ولی باز هم نسبت دیگر تکنیک ها زیباتر شینمتر می باشد راست اکنون ما تسمه رو گرفته تسمه ما دو قبطه است دو طرف لبگردان شدگی است قد کرده شده است ما 1 سانتیمتر بالاشو قد میکنیم 1 سانتیمتر که قد کردیم ما از طرف بالا از طرف رو میچسبونیم دانشجویان از کی میتوانند و سر ماشین درس‌دوزی نشینند؟ یعنی تو به سر ماشین درس‌دوزی نشستن چی ها را باید آموزند و چقدر وقت را میگیرد؟ اول برای دانشجویان که در سر ماشین نشستند پیش از همه اول کوک های دستی باید یاد گیرند درزی دستی باید درزی دستی را یاد گیرند پسان بعد میتوانند با ماشین استفاده کنند یعنی البته با رعایت نمودن
تکنیک قاعده‌های بی‌خطری تکنیک قاعده‌ها شناس می‌شوند شناس میشوند. و گمان میکنم تا به سری ماشین نشستم خیلی وقتی وقت زیاد زیاد. هم میرود بله. چون که اول تصورات پیدا میکنن درباره درس ها درس. نمودی درس ها بله بله. ولی از همه جای ذوق‌آوری هنری طراحی همین با ماشین سر و کار گرفتن است زیرا که علاقه در اینجا محصول دست آماده می شود. بله. اینجا علاقه پیشی کار کرد شد. پیش کورتا رو ما کار کردیم و ما چی لازم است؟ درز ما باید این رو درز کنیم. باید به بیننده در اول نشان دهیم. دوستان عزیز دومی نه اونقدر وقت زیاد بیم علاقه پره پیشی کورتا کار کرد شد. اگر ما دیگر تکنیک ها رو دیگر نمودی کارها را پیش خود میکردیم این خیلی دشوار بود زیادتر وقت میره و حالا من این رو درز میکنم. از سببی که متای ما رزینی است ما میتوانیم با همین اصول درز کنیم تا اینکه درز نچسبد و متا بله. متای پختگی رو بر روی متای رزینی گذاشته درز بعد درز میکنیم. معلمه عزیز ما گفته میتونیم که این پیراهن آماده شد. بله این پیراهن ما آماده شده است. ما میتوانیم مزاج به پیشنهاد کنیم. و بله دوستان عزیز در دامی ناقدر وقت زیاد یک پیراهن را ما پورا آماده کردیم. البته این یکی از پیراهن های به حساب می رود که بیشتر پسندی جوانان می آید و گمان میکنم از این برنامه بیننده جوانی ما برای خود یک چیزی نو را آموخته توانست. کسی که البته میخواهد دوزنده شود و یا هنری طراحی را از خود کند یک برنامه خوب بود گمان میکنم و حتی از این متاپاره هایی که در اینجا باقی مانده است از این پیراهن ما میتوانیم برای آرایشی موی سر یگان چیزی آماده کنیم. بله. و البته با همراهی این لباس به برنامه. دوستان عزیز این بود برنامه نوبتی میآموزیم اوید به هنری دوزندگی طراحی و تشکر میگوییم باری دیگر به معلمه که در اینجا گفتیم طولی 9 سال باز فعالیتی کاری خوب دارند خالا و مرجان. سپاس باری دیگر معلمه عزیز. خوش آمده. اینجا برایتان خانه آبادی تنسیتی را تمنا میکنیم عزیزان دل خیر.